كنمرعو خلت سمون كترفون كله حوتسي تعنا خمزي بلو خفلت كيله هاي تفلت اندي خنيركي بلت النديو نتي نفسو خطف كحاسب صنحي ودا قديفن نعاي بحزن ان تملكتا انتايو تزي فلطو بلكوان بايبولار مخانو اي نغرك انديو بلتني بايبولار كي انتاي مالتيو مس بلكوون حاونا ديون بزي مفلاطي امن حزينهم طمتوني ترجم نايتي زنغورون حمام اكو انت زي ترداني حصيي زخونه ነገር ከም ዝሓብ علي ግን ክፈልጥ ካልኩ ምስ حصيي بحاده خنبر كام نجمر سلسه ورحي يخوين زلو ليتي خاب دقاسي مسبرابركو حصيي اب غني سلا زي نبره نزوسنه دقائق تصبخو مسدون غيه ግን حنساب دقاس كابيون كله ناب سالون كيدو كف سلا زبل تنسيه ناب سالون كدكمو اب سالون غني صنحنن ناي سالون معصو تخفيتو مسراخو ግን بزد خمم منفس ناغويخو ندغ وصاخو غزانا اب گمگم بحريو اتني اف دغ معصو دما بقتا نا بحريو زمرح ورحي امنا دميقا سل ازنبرت نصلام اتليتو صبو غير يابريهاتو نخلو اتخباب خا زيره خوري جمركو بجكا اتقسيلو زنفس زنبر نفاس انت زي كوينو كالي زنقاساقس نغري نبرن يعنتي نابت بحري مثل اخكون زخونه زنقاساقس نغر راخمو نيعنتي كامني كالكون دحري سوسن دقايق دما اتي اماكل بحري زنقاساقس زنبر حصي مخانو مسرغاغوسكو بسمباده نابت بحراتي سمو ناصوعكو نابو قربكو زحلنا ايتماي نابو كيبصحكو كقتلن زخل عينتي نيرو نابو نقربكو دغاغيمي بسمو صوعكو مسمع مسابين نغن كما حبشا رودوني لي نايتم غربابتنا اسمات حدا بحدا كصوع جمركو حنساب سمناي حصي حنسابون سمناي غربابتنا نصوعكو دما غلا خبتم غربابتنا دمصي سميع موصيم كابتماي اوصو انا تماي ام عنطاي مسبصحه دنزيزي دويله زلخو ناباي موصيم كا بايدي سحيبم كابتماي يوصوني حكمنا دحر مبصحنا كا اوتوم تدويلوم زمصو صدرو بخمي كساب حجه ختفلت زي كالكي إلهم تقريمم ناي حصي حمام انتاي مخانو نخردوني ساينساو مغلصي كنغرونو جمرو بايبولار مالت بني حبشا اترغاغوما قربنا بصلال زخد حماميو بقلطف زحو حمام ديو إلي نت دكتور حاتتكومو نسون كم سدرا حصي بخمي كساب حجي كتفلت زي كالكي بزسم عطمتا نرايه ملسلي اتزحزن نجر زحو حمام يكونن برقص حنساب بعلو ناي مطفاء بحر لو بقب مدهانيت انت وسيدو نورمال كوينيو زوعلو معلتاتلو يلو انتاي كغبر كم زلني كنغرن جمره كنمرعكو معلت قصيرناينا انتاي يخغبر يله مس نفسي كزارارب جمركو حق زربا حصي نفسو خطف دحر محسابو زحسبني كند نجر غداي فيزاي نيرو مخنياتو انت زي تمرعيو ناب هاغري كملسي ليتي بزح خدق سلا زيكل قديفني ناب صفا خيدو نبينو كف كبلن كلو زكركو اتحدي كابتن حمامو ملكت مخانو گن حجي زردان زلو مخنياتو اني ناي امرو زي مرغغا بدرجه فليو خاب زي فلط محبرسب يمصي اب عدنا صلول ناي امرو صگمالو خبحال يزفلط انبر بدرجه زتخفافلن بزح سم كم زلوو اي فلطني نيره نسوسن معلتات اب هوسبيتال دحر مصنح خا نغزا تملسنامو نحسي يدما امنا كفر حجمركو بريغاي كا نعو كحلو خابون العلي انا زيد قسكنكو كفر حكم زجمركو مسفلتخا حد معلتي كتقدفنكو تخيليخي بلني انتي مالت كاي كتقدفن تخيليخي نمن حاتياتنيا ختبليخا خمز تبلن زلخا دحر كا غداي فيزاخي بلكو بوشتي كميكونكا حشكادو كمي زغبركا زلو إلي كحاتو حاسب كوانتو نبركو حجي كمزيلكا يحتت ديو صلالليو زبلن زلو إلو نخمل سليدي ازحتو زحاتو زلخو إلو خا أقارسكو حق زربا حصي كم تما بعدنا زفلطم صلولات يكونن بركو چوبيتو يدقس كم حصان بحيلي بلع قديتا سلو زخونه خا شنت بيت كيدو يشين امعلتي كوحد قال وصاي زخونه زربا كاب افو ايوصنيو نعيون مساي بزح نجر كم زحلف سب زيكونه لو من غزو كم زمصت غاشاي زريني معرخ اندزغن كفيت السبي تكبرنيهم
ሕጺቱ እንተዘይከውን ሙሱ ብሓደ ናይ ምንባር መደብ እንተዝህልወን ነይሩኮ ከምዚ ንስኹም ደንጊስኩምሉ ዘለኹም ንዓይ እውን ብጣዕሚዩ ኣደንጊጸኒ ዘሎ ስድርኡ ገረባብቱ የዕርኽቱ መጺኦም ከመይ ኮይኑ ኢሎም ደሃዩ ገይሮም ከም ዝኸዱ ኣነ እውን እኮ ማዕሩዮም ሓዘንን ፍቕርን ኣለኒ ብሓዳር ዕድመይ ሙሉእ ክህቦን ነቲ ወላሓንቲ ዘይፈልጥ ወደይ ከዓ ኣብ ከምዚ ዓይነት ሽግር ከእቱ ዝኽእል ርህራህን ፍቕርን የብለይን ኣየፍቅሮን ማለት ይጸልየ ማለት ኣይኮነን ግን ኣብ መንጎ ምፍቃርን ዘይምፍቃርን ዘሎ ስምዒት እዩ ዘለኒ ካብ ሃገረይን ካብ ድኽነተይ ንኸውፃኒ እየ ክምርዓዎ ወሲነ ኣይግበሮ እምበር ሕፅየይ ሃንደበት እዚ ናይ መርዓ መደብ ሰሪዙ ዘለኹ እንተዝብል መጀመርታ ኣየገርምን እዩ ምኽንያቱ ሕመም እዩ ካልኣይ ነርወጃውያን ኣይኮነን ናይ መርዓ መደብ ሰሪዙ ገዛ ርእሱ ኣጥፊኡ እንተዝመውት እውን ካብ ሓደ መዓልቲ ዝሓልፍ ሓዘን ኣይምገበሩ ነይሮም ንዕኡ ክምርዖ ዝወሰን ኩሉ ምኽንያት ናይ ወደይ ናይ መጻኢ ህይወት ናይ ስድራይ ድኽነት ተሸኪመ ይኹንስ ከኣነ እቲ መርዓ ይስረዝ ኢለ ንበል ነቲ ጓለይ ቀሲላ ክትከፍለያ ኢሉ ብልቓሕ መሬት ዝገዝእ ቦይ እንታይ ክብሎ ነታ ንጓለይ ሰብ እንተዳጌርካለ ኢላ ንፈጣሪ ዝተማጻበዐተ ደይከ እንታይ ለየ ክረዳኣ ንኹሎም የዕርኽቱ ኣደይ ኣብ ወፃእ ሃገር እያ ዘላ ሓደ መዓልቲ መጺያ ክትወስደኒያ ኢሉ ባይ ዝተመክሐ ወደይከ እንታይ ለየ ከመኽንየሉ ንስድራይ ዝኸፍሎ መስዋእቲ ምዝ ናይ እምሮ ጸገም ዘለዎ ሕጽየይ ዘንብረኒ እንተዳ ኮይኑ ብዛዕባ ሕማሙ ጽቡቕ ገይረ ክፈልጥ ኣለኒ ብምባል ብዛዕባ እቲ ሕማሙ ሰርቺ ክገብር ጀመርኩ ሓቂ ዘረባ መጀመርታ እኳ ምስ መርዓኽዎ ነብሱ ኣጥፊኡ እንተዳ መይቱ ናተይ ዕጫ እንታይ ከም ዝኸውን እየ ክደሊ ጀሚረ ቀዋሚ መንበሪ ፍቓድ ንምርካብ 3 ዓመት ምሉእ ምስኡ ናይ ምንባር ግዴታ ከም ዘለንን 3 ዓመት ከይገበርና እንተዳ ሞይቱ ከዓ መንበሪ ፍቓድ ክረክብ ከም ዝኽእል ፈለጥኩ በጆኹም ግን ከም ከፍእቲ ሰበይቲ ረኣዩኒ ኣብ ዓለም 45 ሚልዮን ህዝቢ በዚ ባይፖላር ዝበሃል ሕማም ዝተጠቕዑ ምዃኖም ምሰንበብኩ በቲ ዘንበብክዎ ምልክት ካብ ዝፈልጦም ሰባት ክጥርጥር ጀመርኩ ንገዛእ ርእሰይ እውን እዚ ምልክት ከይህልወኒ ክፍትሽ ጀመርኩ እሞ ንምዃኑ ጽልል እኮ ከም ዝተጸለለ ኣይፈልጥን እዩ ኢለ ከዓ ጐድፍክዎ ኣብ ዓለም ኣዝዮም ፍሉጣት ዝኾኑ ሰባት በዚ ሕማም ዝተጠቕዑ ስም ዝርዝር ምሰንበብኩ ከዓ ለካ እዛ ንነብረላ ዘለና ዓለም ናይ ጽሉላት ዓለም እያ በልኩ ብኣጉርሞት ኣድዮን ሓፍቱን ንኽሪኦኦ ገዛ መፅን ጸንሓኒ ሓፍቱ ካብቲ መጀመርታ ናይ ብሓቂ ከም ዘይፍቅሮ ስለ ዝተረድኣ እንኳዕዳ ንዓኽስ ብዘስምዕ ኣጣምታይ ኣርያትኒ ክትበልዕ ክትብሊ ተበሊዕኺ ብዝብል ናይ ኣሽሙር ዘረባ ከዓ ብዛዕባ መርዓኸ ተዘራሪብኩም ዶ ኢለ ሓተተትኒ ኣይተዘራረብናን ምናልባት እቲ መዓልቲ ክነናውሖ ዘለና ኮይኑ ዝስምዓኒ ምስ በልክዋ ኣነ ከዓ ዘለዎ ኩነታት ተረዲያስ ሓሳባ ቀይራ ትኸውን እያ ኢለ ነይረ በለትኒ ኣነ ግን ወላ ሓንቲ ቃል ካብ ኣፈየ ይውፃኹን ሱቕ በልኩ ተዘራሪብና ከዓ ነቲ ናይ መርዓ መደብ ንዝተወሰነ መዓልታት ኣነዋሕናዮ ፔሩውን መድሃኒት ብግቡእ መውሳድ ቀጸለ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ከዓ እናተመሓየሸ ክኸይድ ጀመረ ሓደ መዓልቲ ከዓ ምስ ሓፍቱ ኣብ ገዛ ገዲፈዮ ናብ ሓንቲ ጽቡቕ ዝቐርባ ታይላንዳዊት ኮድኩ ናታ እንዳመሳጅ ኣለዋ ኩሉ እቲ ዝተፈጥረ ነገር ከዓ ሓደ ብሓደ የዕለልክዋ ንዓይ ከም ክፍእቲ ሰብ ተሓስብኑ ኣለኹምሽ ብናታ ኣረኣያ ግን ናብ መልኣኽ ዝቐረብኩ ሰብ እየ ክሳብ ሕጂ እንታይ ትገብር ኣለኺ እቲ መድሃኒት እኮ ንቕርብ ጊዜ እዩ ክረጋጎ ዝኽእል ስለዚ ንዘላለም ወይ ከዓ ን3 ዓመት ምስ ጽሉል ኢኺ ክትነብሪ ማለት እዩ ሕጂ ብዙሕ ግዜ ከየባኸንኪ በዚ ተሪፍክ ዘሎ ግዜ ካልእ ዝምርዓውክ ሰብ ድለይ በለትኒ ሰብኣይ ካብ ዓደስ ዝወፅእ ጸጸር ኮይኑስ ካልእ ሰብኣይ ደሊኺ ተመርዓው ትብሉን ኣለኺ ድሓር ከዓ መብዛሕትዮም ኖርዌጃን እኮ ካብ ተመርዓው ክትብሎም ንስየልክታቱ ኢኹም ክትብሎም እዩ ዝቐልል በልክ ብውሽፀይ ንዓኣ ከዓ ካበይ እሞ ክረክብ ኢለ ሓተትክዋ ኣብ ቲንደር ዝበሃል ኣፕሊኬሽን ኣካውንት ክኸፍት ከም ዘለና ሓቢራ ኣብዚ ዝብለክ ዘለኹ ኣፕሊኬሽን ኩሎም መወዳት ኣፎም ከፊቶም እዮም ዝውዕሉ እንተዳ ደሊኺ ከዓ ናብዝና መጻኺ ምሳይ ወዓል እሞ ብዙሓት ሃብታማ ስለ ዝመፁ ከላልየክ ይኽእል እየ በለትኒ እቲ ቲንደር ዝበሃል ዘሎ መጻምትኻ ትረኽበሉ ኣፕሊኬሽን እዩ ኣብ ውሽጢ ዝሓፂር ግዜ ተመርዓወኒ ኢለዮ መን ይኽሰምዓኒ ዝኽእል ምስ በልክዋ በቲ ሓሳስባ ኣይተገሪማ ካብ ፀጉረይ ክሳብ ጽፍሪ እግረይ ክትጥምተኒ ድሕሪ መጽናሕ እዚ ዝመስል መልክዕን ቅርጽን ሒዝኪ መኒኻ ኣብየኪ ድሓር ከዓ ቪዛይ ክወድቕ ስለ ዝኾነ ቀልጢፍካ ተመርዓወኒ ትብልዮ በለትኒ
ሓራይ እንተዘይልንኸ ንኹልቲኡ ዝነበረኒ ዕድል ይስእኖ ኣለኹ ማለት እኮ እዩ በልክዋ እሞ ሕጂ እውን በቲ ሓሳስባይ ተገሪማ እናጠመተትኒ ንኹሉ እዚ ክትብለኒ ዝጸንሐት ሕፁየይ ከይፈለጠ ክገብሮ ከም ዘለኒ ነገረትኒ ኣብዚ ወዓል ክውዒለስ ተመሊሰ ናብ ገዛ ሕፁየይ ከመይ ገይረ ኢኸኣቱ ኢለ ፈጺመ ነቲ ዝሃበትኒ ሓሳብ ከም ዘይቅበሎ ገለጽኩላ ንሳውን ከምዚ እንተደኣ ኮይኑ እቲ ምርጫ ናትኪ እዩ ብምባል ኣፋነወትኒ ገዛይ ምስ ተመለስኩ ሕፅየይ ምስ ሓፍቱ ኣብ ሳሎን ኮፍ ኢሉ ጸናሐኒ እንኳዕ ወፂኺ ተዘናጋዕኺ ምኽንያቱ ካባይ ንላዕለ ንስኺ ክሓሚም ክቐኒኺ በለኒ ሎሚ ቅርብ ዝሓሾ እዩ ዝመስል እወ ወፂኻ ንፋስ ምውሳድ ጽቡቕ እዩ በልክዎ እቲ ዶክተር መድሃኒት ብግቡእ እንተወሲዱ ድሓን ክኸውን እዩ ኢሉኒ ነይሩ እዩ ሓፍቱ ካብቲ ክፍሊ ክሳብ ትኸይድ ተጸብየ ድማ ሕማም ከም ዘለኒ ስለ ዘይነገርኩኺ ብጣዕሚ ይቕሬታ ግበርለይ በለኒ ግን ስለምንታይ ዘይነገርካኒ ኢለ ምስ ሓተትክዎ እውን ቀፂሉ ምሳኺ ክኸውን ከለኹ ጥዑይ ከም ዝኾንኩ እዩ ዝስምዓኒ ነይሩ ንስኺ ክትርኢኒ እንከለኺ ሙሉኡን ከም ኩሉ ሰብ ጥዑይ ከም ዝኾንኩ ይሓስብ ስለ ዝነበርኩ እየ ካልኦት ኣብ ዙርያይ ዘለዉ ሰባት ክርኢኑ እንከለዉ ኣብዕንቶም ዓቕሚ ከም ዘይብለይን ጥዑይ ከም ዘይኮንኩ እዮም ዙርየኒ ንስኺ ግን ወላ ሓንቲ ጎደሎ ከም ዘይብለይ ጌርኪ ስለ ትርኢኒ ምሳኺ ክነብር ተመንኹ የዕንትኺ ተስፋ ናይ ምንባር ሃበኒ በዚየ ድማ ዘይምንጋርኪ ዝመረጽኩ ምስ በለኒ ከብደይ ሕብጭብጭ ክብለኒ ጀመረ ናብ ጥቑኡ ኸይደኻ ሓቒፍክዎ ሓቒፈዮ ቁሩብ ክሓስብ ድሕሪ ምጽናሕ መዓሲኻ ንመጀመርታ ግዜ ከም ዝሓመምካ ፈሊጥካ ኢለ ሓተትክዎ ድሕሪ ሞት ኣቦይ እዩ ነቦይ ባዕለይ ከም ዝቐተልክዎ ምስ ፈለጥኩ ንሰሙን ዝኸውን ኣብ ከቢድ ጭንቀት እየ ኢሉ እናነገረኒ እንከሎ ሓፍቱ መጸት እንታይ ክብለኒ ጸኒሑ ነቦይ ቀቲለ ዲ ክብለኒ ጸኒሑ ኢለ ንውሽፀይ ሓተትኩ ከመይ ጌርካ ነቦኻ ቀቲልካዮ ኣይተረዳእንን ኢለ ክሓቶ ሓሲበ እኳ እንተነበርኩ ሓፍቱ ስለ ዝመጸት ግን ከይሓተትክዎ ተንስኦ ኸድኩ ሓፍቱ ደድሕረይ ብምምጻእ ብዛዕባ ኣቦኡ ክዕለኒ ከም ዝጸንሐ ስለ ዝተረደእቲ ይመስለኒ በጃኺ ብዛዕባ ኣቦና ዝኾነ ነገር ይትዕልሉ በለትኒ ይህ ስለምንታይ በልክዋ ሃንደበት ካብ ኣፈይ ኣምሊጡ ዝወፅእ ሕቶ እዩ ንዑ ብጣዕሚ ሕማቕ ተዘክሮ እዩ ኢላትኒ ክትከይድ ምስ በለት ግን ሓራይ ንስ ክበል ንገረኒ ነቦይ ባዕለይ ቀቲሎ ይኽብለኒ ጸኒሑ ኢለ ደው በልክዋ ኖ ከምኡ ይኮነን ተሓቂ ፔር ሓወይ ኣብ ዝኾነ ልዕሊ ሰብ ኢዱ ዝሰድድ ዓይነት ሰብ ኣይኮነን በለትኒ ጽቡቕ ጌርክን ዘይትፈልጥዮ ሰብ ኢኺ ክትምርዓው ወሲንኪ ብዘስምዕ ላዛ ንሕፅየይ ጽቡቕ ገይረ ብዘይምፍላጠይ ቁሩብ ሓፈርኩ ብዛዕባ እታ መዓልቲ ንወላ ሓደ ሰብ የዕሊሉ ኣይፈልጥን እዩ ተምሃራይ እንከሎ ኣበይ ምስዒ ረኽቱ ዓሳ ክገፍፍ እናኸደ ፔር ናይ ግድን ምስኻ ክኸይድ የኢሉ ምስኦም ከይዱ ሃንደበት ብርቱዕ ማዕበል መጺኡ ኸዓ ነታ ዝነበርዋ ጃልባ ምስ ከውሒ ኣጋጭዩ ሰበራ እቶም ኣብቲ ከባቢ ዝነበሩ ሓለውቲ ንኹሎም ከውፅኦም ከለዉ ነቦይ ግን ከድሕንዎ ይከኣሉን በዚ ድማ ፔር ከድሕኖ ይኽእል ነይረ ነቦይ ባዕለየ ቀቲለዮ እናበለ ከህተፍትፍ ዝጀመረ ካብ ዝወፃኢ ንዝኾነ ነገር ተዛሪቡ ኣይፈለጥን እዩ በለትኒ ኣነ ወላ ሓንቲ ቓል ከይተዛረብኩ ስቕበልኩ እሞ ቀፂላ ኸዓ ከም ዘይተፍቅሩ እየ ይፈልጥ እየ ሓቂ ክዛረብ ከዓ ኣነ እውን ፈጺመ ኣይፈትወክን እየ ግን በጃኺ ሓወይ ኣብ ህይወቱ ብዙሕ ስቓይ ዝተሳቐየ ሰብ እዩ ስለዚ ካልእ ተወሳኺ ሓዘን ከይትውስኽሉ ኢላ ቡደወይ ገዲፋትኒ ናብ መደቀሲ ክፍለ ኸደት ኣነ እውን እግረይ እናጐተትኩ ናብ መደቀሲ ክፍለይ ከድኩ ናብ ዓራት ከይደየብኩ ንዝተወሰነ ካልእታት ደው ምስ በልኩ ኸዓ ፔር በጃኺ ከምኡ ጌርኪ ኣይትራይ ንበለኒ ከመይ ገይረ ዲኽርየካ ጸኒሒ በልክዎ ቐሲለ እታ ኣንሶላ ቐሊዐ እናኣተኹ ቀጺለ ኸዓ ኣነ ካብ ነብስኻ ሓሊፍካ ንሃገር ትጠቅም በሊሕ ሰብ ምዃንካ እየ ዝፈልጥ ንስኻ ብዝሰርሕካዮ ሶፍትዌራት ብዙሕ ስራሕ ዘይነበሮ ሰብ ስራሕ ክረክብ ክኢል እዩ ብዙሓት ትካላት እውን ብዙሕ ኣታዊታት ክረኽባ ክኢለን እየን ስለዚ ንዓኻ ከመይ ገይረ ብሕማቕ ኣጣምታ ክርየካ ዝኽእል በልክዎ ሞይኡ ናይ ኣይቲ ኢንጂነር እዩ ናይ ብሓቂ ኸዓ ምስ ኣይቲ ዝተተሓሓዘ ኩሉ ነገራት ዝጠቐመ ሰብ እዩ እቲ ማይ ኣዝዩ ዝሕልዩ ነይሩ ኩላትና እውን እቶም ሓለውቲ ባሕሪ ክሳብ ዝመፁና ህይወትና ንኽነድሕን ንቃለስ ነርና ኣነ ንርእሰይ ካብ ማይ ንላዕሊ ኣውፅአ እናሓንበስኩ ኣበይ እውን ነብሱ ንኸድሕን እግረይ ሒዙ ካብ ሞት ንኸምልጥ ክቃለስ ጀመረ እግረይ ብዝሓዘኒ ቁፅሪ ኸዓ ንኸምልጥ ጀመርኩ ድሕሪ ክንደይ ቃልሲ ድማ እግረይ ካብ ኢዱ ፈንፂገ ነብሰይ ንምድሓን ክሕንብስ ጀመርኩ ኣብቲ ሰዓቲ ካብ ነብሰይ ንምድሓን ወፃኢ ካልእ ነገር ይሓስበ ይነበርኩን ድሓር ግን እግረይ ሒዝኒ ዝነበረ ካልእ ሰብ ዘይኮነ ኣቦይ ምንባሩ ፈለጥኩ
أزيخا حزينا سنبيدان بلني إزي إن عللني كابتو زنبورون العلي تخورميو كابيعنتو نبعجر ببب كبل جمره حقفكو سبزو خونه دمص خيسمعي معرخ ندز نبعات كميغرو خوصي يخيل إلا بوشتي أنا ونمسؤو كبك جمركو نمنتاي بك خمزلخو خيترداني حقيفو يوف يقبلكو زبكي نزلو ناتو بخيات يخون ناتي شجر زفولتو نغري نبرنن انتاي نيرو ولا حنت حلافنا زي باللي سب انت زخو نيري انتاي نيرو دخا انت زيكو نيري انتاي نيرو از كلو كاينو يزلخو انت زيكو نيري دما بلكو بوشتي كلتينا بخينا مسودانا كامنيان ديبريشنن اينا يخف بلكو نايت حمام كلتا درجاتات يوم كلتيوم حدا يوم اب كلتيو غزاره سي كوكاصاصر يكلني زيت اززو يمرون سونتن محزغن ازيو خبيديو بلني كاب حقفي وصيو بحقو افتعارات نادقسه نسو سنه دقيق سقبلكمو غنكو قتري بزح سراحيخه تسرح الى دقيمه حتتكو هو غن اتشجر معاسكم زجمره نخفلت يكلني بلني نتي بنبعز حبطه يعنتو ببتراسي عيمه عبدروتو تقادمكو دخيمنا سلازنبرنا خا دقاس حيزنا خده كم زعينت حمامكم زلوو انت زفلت نيري كم رعاو موسن خدو كم زمخانو انت زفلت نيري مسؤو ناب نروي ممصا خدو كم زمخانو انت زفلت نيري مسدرايك ملالخو ودن نيري نمخانو كم زمخانو انت زفلت نيري تليفون حاب نخبلن كلو مهابكو ودن نيري زبل حتتاتي وحزن نبره مسؤو عبدو باينا تلالينا نسو مزناي سوفتوير كامباني ناي سرح وعل سلو زنبرو يمصيو أنا خاب مخري ناي محازاي كاب دبي نبرت مصي نخشيت ابزخد كله غزيايو مس محازاي نبرت كنغزو علنا بنكن ستي اب حدا كافي كوفيلنا كلنا او زبل دمصي سميعي غلص بالكمو نحنت فنجال از كله شكر سلا زغرمني يغريتا بلني انا دما في شخيله سقبلكو نصبحيتون اب حدا مول نبرت نغزانا دغيمنا مسرخبنا هاي شوغار ليدي بلني أنا ون دويلة بأقرمت هاي بالكو بخلوتي إيداي نبرت حيزة سلوز نبركها ناباي قريبو كحق زكرة بمبال نتي بيمانا إيداي زنبرا نبرت تقبلني مش الدرار كقاب زن خمز دلمس نقرنخا كم حبش أقوالا نسيت متن كال عالم كقبر نير نقن عزيو تصبق غرما مقوصلو ودس لز نبري بزي ولا حدا غال عالم نعدميو تقبلكو درار ناتدرنا بزعبا بزح نقرات يعليلنا بزعبا سروحو بزعبا هاورو بزعبا اب هاغورو زسرحو حمداويتشز كيترفي يعليلني زخونه نرويجاوي بزعبا حمداويتشز انت زي يعليلكم ناي بحقي نرويجاوي كونن مالتيو سن سرعتو ازيو دسبل وديو برورون مشوتو فرقليت سلازنبره دقيمه بمنتاي كرخبك يخيل بلنمو قطر تليفونين مسنجرين حبكو ناي سيطان نغر غن يفلطنيو منالبات مسرحك يابيو يلي ناي غزانا قطر تليفون كيترفي يحبيو ناوارح كنعلل سئلي كنسادد دحر مصنح دما نخرياني ناب إثيوبيا مصي حسبو سعدا خوينو بصباقون صبوق بهابت دما هابتام خوينو نوصا هاجر كوسد زخيل مخا مسوداي از كله صبق نغر گن ناي امرو صگم كم زلوو انت زفلت نيري نز كل منغدي متغعس كودو بفصم دحر گله سمون حافتو خطريو مسمصت عيني نرايت ناي كل هابتخا تخفاليت كيتغبرايخا إلى أيت حزون ختبل جمرت بيركا سلمنتاي بلا تصويغو إذا خمي جورو يتفاكا أيت فكركانيا نجنزب كايلا غريباتكا إلى تصرصر بلوتلو بيركا نعيدو ترجمو بزير دانا طمتا طمتني إذا نبرت كوناتيو سلازي بعليكو سنقدفني إلو أبرد شتت كنبل حزن خده كنمرعو معالتو غصيرنا إنا نيرنا بزخايا حافتو كابت قدم مرعا زطروي النبرت نخي كافل ليتن قطرن مصياتو زاربو نيرا حق نخزارب اني بزعبا نبرت اي حسبكو نيري كاب هاغري كوصم كلخون منبر فقاد كركب بدحريو ودي كمص بدحري دما تماهيرن سدراي كحجزن نبر مستفاتحنا بنكافلو نبرت حسيبي فلطن حفتخا غن يتفتوننيا بلكو نتي شتت مبلي ጫማና لبسكو قدم حجي خلته غزي شتت كبل فتينه كلته غزي وديغي اغري تغديه لمغن نعايله زيكونكو نعو دسكو بليلي شتت زبل زلخو حمم مخانو خاب زفلط ندحر بزح نغرات نعو خبل كغبر يغني نعخ سلازي تفوتوكي كونتن نعاي كباخن لعلي سلت فتونن تتنققلين زلا سلز مسلايو
بلني أنا بزعبا نبرتك حاسبة يفلتني أنت بلكو خاتا أمن ندو بلكو يا أمنك أنا ون كم زي كتقبر تخلي عليه حاسبة يو يفلتني بلني شتت نخنبل جميرنا سلز نبرنا سنكل كلمة بالجمركو ناب حدا نويح قلقلت مسكربنا نعاي مس شتت مبلي يحازيلو نتقلقلت كورد جمري أنا نأوخو نسو ناس حقي نتقلقلت ودانا يمو تتها عزنا خا أبتبرد ودغنا دحر بزح معلتات أسنانو ناترعي كسعق راخو نسومنا زاكل تخورميو خمزي كنيه جزارو سخط فحاسبو خمزي نبره سحقه هاند بس حقو قاريصو انتي دا خونكي مسبلني كي ترداني كابيعنتي نبعاتي وصو خمزلو زفلتكو ولا حنتي كونكون سلست حقوسكي بلكو نبعاتينا درسكو إيدي سيحبو دقاقيمو ناس عمخا يفكركي بلني أنا قنو ولا حنت قال كي تزاربكو سوقبلكو قد محجون كم زخبلنو كله ملي سولي فلتني نسون كملو سولو تصبي فلتنيو لمقن بزي من ملاسي نمنتاي عقلي يصبن خمزلو اي تردانن انتاي كمز سمعان زلو اي فلتني حافت خازبولتو كل حقيو اي فكركان يري حجقن يفكركا دي اي فكركان يفلت يلخنقن حدش سمعيتلني كبلو حاسبن يري نسوقن افاي كخفت كبل قلطيفو باصابعتو نخنا فري كورينو قدفي ولا حنت نجر كتبلي ايدلن يبلني كابت برد تنسينا ولا حنت قال كي تزاربنا غزا بصحنا نتسو شاورك وسد مساعتوي حافتو اب صالون كفيلا مصحف كتنبب صنحتنا مو اب غنا كف بلكو انتاي كم زبلا قديمه ز حسبكو نجر ينبرنن نعو زغد نجر ولا حنتي كم زي جبر قاليات ولكي بلكو اسقيله نساون كم زخبلا كصبز صنحت تمثل بتعم يزمسغنكي الى طمطم بلا حقفتني نمدك السخفلي ناخدكو خا اتنعا زبلكو نغزارسي كدغاغمو جمركو نعو زغد نجر فصيم يغبرني بلكو بيرون تقتلني بدحري معصنه مدك السخفيتو مساعتوي زيرو طمتكومو كيدخا حقفكو نعوون نعخا زغد نجر فصيم يغبرني بلكو نسو دما سمعيتي تردي وي مسلني يفلطي كبلني دحر سوسنه معلتخا اتا تايلاندوت محزاي صويعه كلتينا نفلطو ونانني حدا بيت مغبي زخونه سباي زلخو خونتات مسنغرتو كمرعونن كحجزنن كم زدل نغرتني سلمتاي كحجزن دليو مسبلكو خا ات مخنيات انتاي كيغبرلكيو منبر فقاد يكونن زدليكي صبق نغرو خا نبينا تدليا نبينا ختنبر تخيلي ايلنيو قرب يمو انت فتيخو يخا مسؤوت نبري انت زي كوينو جن نمنبر فقاد راح تتقوم لبلتني أبيني رأي قدم حجي لما بزعبا بيرك حسب مش جمركو زحجزن السب زمص زلو إلى بوشتي أيدلن يبلكوا أما مستصلو الدم مرعو حشكي بلت نمو أزي حريقي نخلاي جزي صلو الكتب لي خي سمعكي إلى ياتو ساقو أو ماي جاد فقر حيز كل مسلني بلت أمنا تقريما قد فيا نجزاء ناخد كدما وصنكو وسانية زتعس نجر كيكون كحسب جمركو هيوت ناي مريچانا وزيتي حقي بقى نوع مريص اللهو زمرسكو مريچا زفريو فره مرير يخون مقر نبير مريص اللهو بلكم مس نفسي مرعنا ببيت كريستيان كخون زمرسكو اني ابقد ما ابقو شيدو إلي عينو نراخو اب حمامون اب طعنون اب دخنوتون اب هابتون إلي ابقد مفتارن صدرون محلكو تفصمه كبراتن فتواتن بيتسم هوسار نلمسدالو سترغو مزانتا نزمسل نيرو انتو فتيخما نابقالوت بيتسم هوسار متاك تبصح شير لايك مقبار يترسيعيكم سلام تايوني رسعخون كساب بخالي فيديو زملسكم سلام